پیش ءَ گیشیں مردماں زیادہ ایں، تنی نان ءِ ورگ وش بوتا گلہ ءِ؟ تنی ءِ۔ تنی ءِ۔ چونکا رمی مان کتا، ڈلتگاں، سرا آورتگاں، پہک کتگاں۔ چگائے؟ آو، برنجاں۔ برنجاں، برنج۔ تنی آتکگ تو گیچگائے؟ آو، ڈگارے۔ ہاں، ساری زاناں شما پیش ءُ گیشاں اے وڑیں نان وارتا شما؟ سک وشاں۔ ہاں۔ گوں گوکی گوشتا وشتراں۔ گوکی گوشتا گراد، لیمبو پرنچ من تہا، سک وشاں۔ دل سک کشی۔ گلہ نان انگا چلکو باں۔ اے و دپا براں۔ اے تو اے کا، اے نان ءِ پچک تنی ءَ تو سکتا اے تو اے؟ گندین ما بوتگاں کسان و گونڈ۔ ہاں۔ ما زرتگاں سنگ۔ شوتا کتا کڈکی۔ ما زرتگ و بزاں نان پتکگاں۔ مئے نان عجب بوتگاں نوں ما زبراں۔ ہمے سنگ ءِ، ہمے لیبو ءِ کارا گوں، یعنی شما تنی ءِ نان ءِ پچک سکتا؟ سکتا، ای ما ای۔ مات ءَ ترا نہ سکارینتا؟ ما وتی تروئے لوگ ءَ سکتا۔ ما سک گونڈ و کسان بوتگاں، ما کڈکی کتا۔ وقت کڈکی کتا، ما ترک کتا گو، پتکا گو۔ عجبیں نان بوتگاں، ما دائیں پتائیں سنگے سرا۔ گونڈو یا سلک مارا گون بوتا۔ ما زرتا ترک کتا آرتارا و پتکا گو۔ شر شریں نان بوتگاں، برتکگاں، زرد زرد بوتگاں، ما وارتگاں۔ نوں ما وتی دل ءِ تہا اے تنی نان ءِ پچک سکتا۔ مارا ماتا نہ پرماتا، مارا تروا پرماتا، مردے ماتا۔ پتکا گو، وارتا گو۔ کڈکی کتا، بٹ گراستا۔ بارے بارے ما بٹ کتا۔ مے تو بارے با۔ یعنی سیری آرتے؟ سیری آرتاں۔ کم و گلہ مان کئی۔ دو تقریباً شن گلہ چنچو مان کنے؟ کیاسے توکا؟ کیاسے سیرے توکا کیاسے گلہ مان کئی۔ سیری آرتا ما کیاسے گلہ مان کئی۔ زیادہ گلہ با منا دوستو نہ با۔ لپچو با۔ نو شراں۔ نو ما کیلو کئی، کیلے کئی۔ یا ناری، مرچی ناری پچی۔ ناریاں جمعی۔ متر نہ دئی۔ چوک باریں بس ورنا ورنا۔ اے واد تو مان کنگا ہے؟ آو، نمک کاں۔ کم نمک کی مان کئی۔ سورے نان مان وش نباں۔ بس انت۔ نوں تیار بوت آرت۔ نوں ایشی ءَ را نیم گھنٹہ بعد چون ءَ ایشی ءَ را پچاں۔ بلے چارانی باریں نیم گھنٹہ بعد پچتی یا کہ انوں پچتی، آپشکانی ٹیم۔ اے تنی ہستگ چنچو قیمت چا قیمت؟ 1000۔ 1000 کلدار یا ہستگ قیمت ہے؟ قیمت ہے۔ جوس کو مگو یکی زوری، تینے 900۔ تینے 900۔ آئی مگو یکی زوری۔ من بیت، منی تین نوی پیریں۔ تین سک دیر تیا؟ منی آئی۔ چچ سالے بے؟ ماتی، ای ماتی دنتگیں، دو بوتگاں۔ اے روگن تو کم جت تینو کے سبرا؟ انو روگن نہ جی، نانا لیٹ کن۔ انو وپی موشی چاری نی۔ اگاں داتی، پری نموشی۔ رے مشتا ایک کتا۔ دارنے چیرا تی، پیش چیرا تی۔ چاری نی گرم بی۔ پری چینی۔ تو انچ وقت پچگا گڑا کیا سے ہارتے تا چنچ نان ڈک کے تینے؟ 20۔ 20 با، ہاں؟ ہاں، زبردست، زبردست۔ صحیح رہا تو 40 نانا۔ ہاں، صحیح، صحیح۔ پیش و گیشیں مردماں زیادہ ایں، تینی نان ءِ ورگ وش بوتا کہ گلہ ءِ؟ تینی ءِ۔ تینی ءِ۔ آنی میرس، آنی کشار، تینی وقتا تینی شو آتا، دانش کتگاں پاتا، پاتا و مے ملکی مشین نہ داتگ انتی۔ ادا ڈالونکی گندے من ہستیں۔ ادا اسٹورا ہمے ڈالونکا ہمے مان کتا، ڈالتگاں، سرا آورتگاں، پک کتگاں، جنترا دشتگاں۔ نانی سک وش بوتگاں۔ نان چو مصری شکر شیرکن بوتگاں۔ اے مشین نے گنگا وش نیاں۔ مجبوری ایں، جنین بہیائی۔ ما بہیا ہاں کہ ما مشین نے نو نانا وراں۔ دان چو پہ دان، دکانی دان کسا نہ وارتگاں۔ اے گونیانی دان درتگاں، دان چوپا چوپتگاں، دو چوپ کتگاں، بٹ و ماش کتگاں، او سوتکگاں، گینیچ مان کتا، مرچ مان کتا، کریم ماہیگی سرگ مان کتا، کندتا بٹاں۔ وش بوتگاں۔ بٹ وش بوتگاں۔ نوں نگے وا بٹ وش نیاں، تام مان نے۔ دل نگوشی بوار، بلے مجبوری مردم چے کن؟ مجبوری واسطہ مردم ہرچی وا۔ نان وش بوتگاں۔ اے نان تو پچ۔ پسنی نان، اے نان مشہور ایں۔ ما وتی نی گوشی، گوہارا را، روزینہ را، تینی آرت بزور و پاچ و نانا بکن ڈاکو، ڈاکو جنت پسنی بیار گوں، انچو ما محتاج اوں۔ مفتی من رسی، سیسے، یا تا سیسے کانو، لجری ماہیگا بدو شود و مسالہ کانو، چچکی مان کانو، مرچا چوپ و مانی کانو، ادا ہیری کن، ما پچین دور دئیں، ماہیگا پچ۔ آرت شریں وش پچگ بیت تو۔ بلے تین نہ آیتا۔ اسل راج سے چار نان پاتک، نان کم ودا دیر تا، پرچا کہ تینوک بلوچ گوشن راما نہ بوتا۔ نو سے چار تینوک کوان بی نانانا دیری۔ دیری ہے لڑکی۔ نانانا دیری، گڑا نان دیرا۔ نو سے چار نانا چی پد، پدا گڑا تی تینوک شر بی، نانا دا۔ تی نان گڑا ماشاءاللہ پورا یا پچک با۔ ہمے حساب ءَ یعنی کیا سے آرت توکا 20 نان درکے، گڑا 20 نانا ہمے حساب ءَ پچان کناں۔ نو شمارا ما اے نانے پچگ یعنی سکارینت یا کہ شمارا نانے پچگ شمارا ما اے پیش داشت تینی۔ مئے کوہنیں بلوچاں زیادہ ہمے تینی نانا را وتی گسانی توکا کارمرز کتا ہو وارتا۔ پیش و گیشیں مردماں زانتا، کماشاں زانتا، زالبولاں کہ لوگ توکا بوتگاں، آہاں زانتا، وتی لوگاں توکا زیادہ ہمے نانا را کارمرز کتا۔ نو انوگیں وقت ءَ کسو نہ زان۔ زیادہ مردم نہ زاناں، ہما کہ کماشیں مردم ہستاں، زالبول، آ تو زاناں، آ تو اچانک ءَ یا کہ ماہ ءِ سرا یا کہ دو ماہ ءِ سرا یا کہ ہفتگ ءِ سرا وتی لوگانی توکا اے نان ءَ را پچنت و وراں۔ اے نان دپا سبکیں، خاص کر گوشت ءِ گوما، ہمے آپشک ءِ گوما، سک وشیں۔ اے نان سک وشیں۔ 3000 کلدار، بلے نہ رسیتی۔ گل راج، اے نان انچو وشیں کہ تئی دمگانی توکا اگر رئیسی مردم ہستاں، اے آنی زالبول کہ ہستاں، اے نان ءِ پچگ نہ زاناں۔ ہمے نان ءِ پچگ ءِ واسطہ یعنی 3000، 4000 ہزار دیاں کہ مارا اے وڑی نان بپچ بدے، بلے بازیں مردمے نہ زانت، باز مردم نہ پچی بھی نہ زانت۔ کمو شے توکا سردردی زیادہ ایں۔ او در ترونی سرا نندن تو مردم نان پچاں گلا، بلے وھدے کہ تو اے نان پچے گڑا اے نان کمو سردردی زیادہ ایں، بار بار ترا پیشمان کنگی، چیرا دیگی، بار بار ترا آرت ایشی را ترینگی یا سگارا ترا آئی ایشی وشیں، بلے آ مردم گوں من نبی گوں۔ آ مردم نہ زان گڑا گران ایں۔ اے نان پچا اے نان پیش سک وا۔ پیش چاہی۔ پیشے سرا پچا کہ ترا پچگی اے نان۔ اے نان ترا پیش زیادہ وا۔ اچھا، گل راج، نان کہ تیار ایں، اے نان ماشاءاللہ اے حسابا تیار باں۔